گوشت نہ ٹکن ہوئے تے چھریاں نہ دین ہوئے۔ تے مارو بڑے بڑے جناب ہستیاں بھی بیٹھیاں اتھے۔ تے کسے ویلے رانا صاحب، تساں کدھر ادھر آئی گئے ہو؟ دل گھبرایا ہے؟ ٹیسٹ شیسٹ، شوگر اوپر تھلے ہوئی سکنی نا۔ ایکسل لیب، اے بھی اوپن ہوئی چکی ہے۔ اے بڑے چنگا کیتا نا، نال کھولی نے، جدوں جوں ہی شاپنگ کرو، گھبراہٹ تاں پینی نا۔ جی، جی۔ بیگم صاحبہ تے امی اور جناب شاپنگ سٹارٹ کر چکے ہیں۔ تے اساں جناب عالی بس کیا کرنا؟ اساں تاں جناب خالی اس پتہ بل ہی دینا، ہور کیا کرنا؟ Hold up. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ صحتاں طبیعتاں جناب نیاں ٹھیک ہیاں؟ امید ہے کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو اور اپنی جڑی زندگی ہے اور احسن انداز نال گزارنے ہوسو، خوش باش ہوسو، خوش تاں ہوسو ہی ہوسو، کیونکہ کل عید بھی ہے۔ تو کیا ناچوں میں؟ تے چلو جناب، نواں ولاگ سٹارٹ کری چکیا، نویں ولاگ کی تساں کی خوش آمدید آنے آں۔ اج نواں جا پیارا جا ولاگ ہوسی نے، بڑا زبردست، زبردست ہوسی، ہوسی، کیونکہ ساڑا تاں نہیں ہونا، کیونکہ اج تساں پتہ کہ شاپنگ ڈے ہے نا، تے عید، تساں پتہ پھر مال تاں لگسی نا۔ تے چلو، جلنے آں تھلے، بیگم صاحبہ تیار ہونے نے پے، امی ہوراں کی میں تساں تیار ہوئی جاؤ، تے ساڑی ٹربو بھٹی صاحب کی میں چھوڑی جاؤ۔ تے جناب، جو یہ پہلے زمان چوک ڈڈیال تکنے کیا کوئی گہما گہمی ہے، رش تاں ذرا ہوسی ہوسی، گرمی بھی اوپر جناب بہت زبردست قسم نی ہے۔ تے چلو، جو کچھ بھی ہوسی، وہ تے جانا تے پیسی نا جی، شاپنگ تے کرنی پیسی، کیونکہ کل عید بھی ہے۔ تے اج عید نی شاپنگ وغیرہ تساں کی دساں، اور بازار نیاں رونقاں شونقاں بھی دساں، کیا کچھ سین ہے۔ تے تساں جناب چینل پر جڑے نویں ہو تے پلیز لائک، سبسکرائب، شیئر لازمی کری اوڑو۔ ہن تاں بننا، کیوں کل عید بھی ہے نا جی، عید نا ایکسٹرا تساں کی دینا پیسی انعام۔ تے چلو، اللہ خیر کرے، جلنے آں نیچے، تکنے کیا کوئی صورتحال ہے، بیگم صاحبہ تیار ہوئی جا کونی، کیونکہ تساں پتہ جدوں لیڈیز شاپنگ اپر نکلن تے پھر تے جلوہ ہے ہمارا۔ موڈ ہونا نا، سمجھا کرو نا۔ تے موڈ انہاں نا خوش ہوسی، ساڑا ذرا ٹھیسی، ظاہری گل ہے، مال خرچ ہوسی۔ چلو، چینل کی جناب سبسکرائب، لائک، شیئر لازمی کری اوڑو۔ جلنے آں نیچے، تکنے کیا کوئی صورتحال ہے۔ بیگم صاحبہ آئی گئے جی۔ بیگم صاحب جا رہے ہو اج؟ جی، جا رہے ہیں۔ ہاں۔ شاپنگ کرنے تو۔ عید نی شاپنگ ہوئی رہی ہے جناب۔ یہ سب کیا ہے عید نی شاپنگ؟ بیڑا شیڑا نے گوشت کھایا ہے، تساں کیا کوئی؟ تساں خیر کھانے نہ، نہ گوشت ہے، بس دالاں، دالاں جے کھانے ہو۔ یہ بھی بڑا مسئلہ۔ چلو، ہن امی اور اچھن دا جناب نکلیے۔ لو جی ویورز، اس لے آئی چکے ہیں جناب، بائی پاس اپروں نکلے ہیں، کیونکہ دینیاں چھریاں۔ کوئی چھریاں تساں پتہ ضروری ہیں، کیونکہ چھریاں تساں پتہ جناب، گوشت ٹکن ہوسی نا۔ تے گوشت نہ ٹکن ہوئے تے چھریاں نہ دین ہوئے۔ تے مارو بڑے بڑے جناب ہستیاں بھی بیٹھیاں اتھے، تے کسے ویلے رانا صاحب، تساں کدھر ادھر آئی گئے ہو؟ اللہ، میں سمجھا تساں چھریاں تیز کران آئے ہو۔ لو جی ویورز، اس لے آئی چکے ہیں جناب، بائی پاس اپروں نکلے ہیں، کیونکہ دینیاں چھریاں۔ کوئی چھریاں تساں پتہ ضروری ہیں، کیونکہ چھریاں تساں پتہ جناب، گوشت ٹکن ہوسی نا۔ تے گوشت نہ ٹکن ہوئے تے چھریاں نہ دین ہوئے۔ تے مارو بڑے بڑے جناب ہستیاں بھی بیٹھیاں اتھے، تے کسے ویلے رانا صاحب، تساں کدھر ادھر آئی گئے ہو؟ اللہ، میں سمجھا تساں چھریاں تیز کران آئے ہو۔ او چھریاں شریاں تیز کراؤ، بیڑے شیڑے ہوسن نے۔ کیا حال ہے جوانو، ٹھیک ہو؟ سب جوان، جوان لگے ہوئے۔ واہ، واہ، واہ۔ اصل کم تاں ہے چھریاں ٹوکیاں آلا اتھے۔ کیا بات ہے جی، اے تکی سکنے ہو جناب۔ چھریاں ٹوکے جناب اتھے دستیاب ہن۔ تے اساں کرانے نے تیز۔ اے تکی سکنے ہو جناب۔ حضرت محترم، السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ چھریاں آلے تاں اے ہن نا، اے ویلڈنگ آلے نے۔ حضرت السلام علیکم۔ حضرت کیسے ہیں؟ جی الحمدللہ۔ ٹھیک ہے جناب، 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 جناب۔ جناب، چھریاں کرانیاں نے تیز۔ ہو جا، اور لئی چا اتھے۔ جناب، چھریاں آنے جناب۔ السلام علیکم حضرت صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ اے جناب ساڑے بہت ہی اچھے بھائی ہے۔ جناب، میں پہلے نام پورا دسی اوڑو، ہن میں بھلی جانا۔ عثمان تے نال ہی ڈڈیال۔ عثمان، اس نا چینل بھی ہے نا؟ کیڑا چینل ہے؟ عثمان تے ڈڈیال۔ عثمان تے ڈڈیال۔ کیا بات ہے، اور سناؤ صحت؟ چھریاں جناب کرانیاں تے آئے ہیں جناب اتھے۔ حاضر جناب، اساں اس واسطے بیٹھے ہیں نا۔ میں کہنا چھریاں تے منہ لوڑ ہے نا۔ اے جڑے ہی چھریاں نے نظارہ، اتھے کوسو جے چھریاں تیز کرا سکدا ہے۔ بڑی مہربانی۔ چلو چھریاں جناب چاہیے نے تے پھر جناب لانے ہیں تساں نال گپ۔ لو ویورز، آئی گیا، تساں پتہ جدوں بندہ بازار اچ ہے، اس کی پتہ مال تاں چاہیے نا جی، تے کل عید بھی ہے۔ تے آئے ہیں جناب، تھوڑی پیمنٹ شیمنٹ اتھوں گھنے۔ مطلب دئی اوڑے۔ ہاں جی، ٹھیک ہو نا مشینو؟ خیر ہوسی۔ چلو پیمنٹ گھنے ہیں تے جلنے ہیں پھر اگے بازار۔ لو ویورز، آ چکے جناب اعظم کریانہ سٹور پر جناب، عید دی شاپنگ شوپنگ ہوئی رہی ہے جناب، کیا بات ہے جی۔ تساں پتہ کہ بابے اعظم کولوں سوہنیاں چیزاں لبنیاں۔ بیگم صاحبہ تے امی ہور جناب شاپنگ سٹارٹ کر چکے ہیں۔ تے اساں جناب عالی بس کیا کرنا؟ اساں تاں جناب خالی اسی پتہ بل ہی دینا، ہور کیا کرنا؟ چلو تکو کیا کی صورت حال بننی۔ بابا اعظم نے دکاناں بنائی ہوئی ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جناب ناظرین، اس طرح جناب فل گہما گہم ہے چاچے ہوراں نی دکاناں پر۔ چاچا اعظم نے شاپنگ لیڈیز کی میں بایا، میں جاؤ تساں کری شو، اساں کولوں اندر تے کم نہیں ہونا۔ تے ماڑے کو باہر سنگی بیلی بھی آئی کہ چوہان صاحب جناب، کیا بات ہے، چھوٹے چوہان صاحب بھی۔ تے اس طرح جناب گپاں شپاں بھی ہونیاں پیاں نالو نال۔ تے تکی سکنے چاچا اعظم کو رش، عوام جناب زمان چوک ہی دھڑا دھڑ آ رہی ہے جناب۔ اے تکو میں آنا جی، اج عید ظاہر ہے کل ہے، تے عوام تے جناب اس لے سارے معاملات کرسی نا۔ تے چوہان صاحب کدھر گئے؟ او ہو ہو ہو۔ چوہان صاحب کو جلنے ہیں۔ او چوہان صاحب، کیا حال ہے؟ حال ٹھیک ٹھاک۔ اور صحتاں طبیعتاں؟ اللہ کا شکر ہے جی۔ کدھر اج پھسے ہوئے ہو؟ بس کچھ شاپنگ کرنے آنا جی عیدی۔ کلے آئے ہو فیملی نال؟ کلے ہی آئے۔ پھر ٹھیک رہے ہو۔ میں تاں فیملی آندی ہے تو یقین کرو پوری نہیں پینی پی۔ بندہ تنگ ہوئی جانا۔ تنگ ہوئی جانا۔ اور صحتاں؟ گرمی بھی بہت ہے۔ کوئی قربانی ہے اس دفعہ؟ انشاءاللہ۔ کیا دے رہے ہو؟ دو بکرے۔ ماشاءاللہ، چلو کلیجی بھیجے آئے۔ ضرور بھیجیں۔ ٹھیک ہے، چلو شاپنگ شاپنگ کرو۔ لو جی ویورز، اس طرح جناب زمان چوک وچ موجود ہاں، تے بھائی ہور جناب کھلتے ماشاءاللہ گوشتاں نی دکان ہے، تے میں نے بایا اے گوشت ٹکنے سے پہلے، کیا حال ہے؟ پہلے تو بہت ٹھیک ہو نا؟ جناب ٹھیک ٹھاک، ٹھیک ہو تساں؟ تے کل نی پھر فل تیاری ہے؟ ہاں جی، کل نی فل تیاری ہے ماشاءاللہ جناب، کل انشاءاللہ تعالیٰ جناب بیٹھے اساں۔ اچھا۔ تے اوزار شوزار کرنے پے، چھریاں ٹکے فل تیز کیتے جناب، ہر چیز کلی گئی جناب۔ ٹھیک ہوئی گیا۔ تے اے دسو کہ کوئی آرڈر ایڈوانس بھی آئے وے؟ آرڈر سارے ایڈوانس تے ماشاءاللہ جی۔ ٹھیک ہے۔ 40، 45 جانور۔ پہلا جانور کتنے بجے ذبح کرسو؟ 5:30 بجے عید ہونی نا جناب، 6 بجے انشاءاللہ۔ اچھا، نہ، نماز تو پہلے شروع کرسو؟ نہ، 5:30 بجے عید ہونی نا جناب، 6 بجے اس نا تکبیر۔ اچھا، 5:30 بھی کوئی عید ہے؟ ہاں، 5:30۔ کہڑے علاقے 5:30 عید ہے؟ اے بازار نا 5:30 دسنا۔ اچھا، اچھا۔ بہت اچھے سکول دے وچ۔ اچھا، سکول وچ۔ چلو جی، کیا بات ہے جناب۔ جی ہاں، جی ہاں۔ تے جناب، اس طرح ساری عوام تیار ہے جناب۔ تے تیار ہو جاؤ، کل ایسا جناب گوشت شوشت فٹ ہوسی۔ تے اے تکو کدھر؟ اچھا، اے تکو سارے قصائی لگے۔ اچھا، ایویں باؤ کہ کیا پوچھنا سا، پوچھن کیا لگا سا؟ ہاں، سب تو چنگا گوشت کیڑا ہونا؟ سب تو اچھا گوشت ٹھیک ہونا نا گوشت، سب۔ بیڑے نا؟ سب کچھ ٹھیک ہونا نا، بیڑا گوشت، سب تو اچھا گوشت، بیڑا نا گوشت ہونا۔ ریٹ شیٹ اج کل کیا کوئی ہوئے؟ بیڑا جناب 800 روپے کلو ہونا نا گوشت۔ اچھا۔ بیڑا نا گوشت 800 روپے کلو ہونا۔ ٹھیک ہے۔ چھوٹا گوشت 1400 روپے کلو ہونا۔ نہیں، تساں نہیں جڑے ذبح کرسو، اے؟ جی، جی۔ اس نا کیا ریٹ ہوسی؟ ذبح نا جناب 12000 روپے کنے آں۔ بیڑے نا؟ جی ہاں، جی ہاں۔ تے بکرے نا؟ 4000 روپے جی۔ چلو جناب، ٹھیک ہوئی گیا۔ چلو جناب، اللہ کامیاب کرے جی۔ سرکار، شاپنگ تساں کیتی ہے؟ جی۔ اے کافی ساری کری بیٹھے ہو۔ جی۔ اگر دل گھبرایا، ٹیسٹ شیسٹ، شوگر اوپر تھلے ہوئی سکنی نا۔ جی۔ ایکسل لیب، اے بھی اوپن ہوئی چکی ہے۔ اے بڑے چنگا کیتا نا، نال کھولی نے، جدوں جو ہی شاپنگ کرو، گھبراہٹ تاں پینی نا۔ جی۔ جی، جی، سر۔ اے ناظرین تکو کتنی سمجھداری نا مظاہرہ کہ تساں پتہ کہ جدوں بندہ شاپنگ کرنا، دل تاں گھبرانا نا، نال ہی لیب بنی گئی ہے جناب، تے ٹیسٹ اسی بندہ کرائی سکنا، اے بڑی سہولت ہوئی گئی ہے۔ کیا خیال ہے جی؟ چلو۔ لو جی ناظرین، فیملی کی تے میں لائی آیا جناب، نال ہی نیکسٹ بابا اعظم صاحب المشہور دکاندار۔ تے میں اتھے بیٹھے ہاں جناب، تے میرے ایک بہت پیارے دوست جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، الحمدللہ، ٹھیک۔ صحت بھی ٹھیک ہے ماشاءاللہ؟ الحمدللہ سر۔ پہلے تے اے دسو، ایکس لیب تے اساں ناں جاننے آں، لیب نے وچ ٹیسٹ وغیرہ ہونے سارے۔ تے تساں نا گڈ نیم کیا ہے؟ محمد سلمان ناں سر۔ سلمان بھائی، سلمان بھائی جناب، اتھے ایکس لیب جیڑی ہے، جیڑے میڈیکل نے ریلیٹڈ جیڑے لوگ ہو، مطلب کوئی ٹیسٹ کرانے ہوئے، شوگر، ایوری ون، کوئی بھی جیڑا ٹیسٹ ہے، جی، جی۔ وہ اتھے جناب اچھو، نئی اتنا اوپننگ اجے عید تو بعد کرنی ہے، لیکن ہے کہ ورکنگ انہاں سٹارٹ کری ہوئی ہے ماشاءاللہ، کیونکہ بڑا پیارا سیٹ اپ ہے، تکی سکنے میں تھوڑی جلدی جلدی دساں۔ اے تکو جناب سارا نظام ایکسل ہے، بالکل جناب ٹھارے نے سامنے۔ اس مارکیٹ نا کیا نام جی؟ برکت سینٹر۔ برکت سینٹر جی نویں بنتی ہے۔ تے اے تکی سکنے جناب بہت زبردست انہاں صاف ستھرا سیٹ اپ ہے۔ تے ایکسل لیب نا اے تکو بورڈ بھی لگے آ۔ تے ماشاءاللہ اتھے تساں اچھو تو او بہترین تساں کی جیڑا نا، جیڑا اسلام آباد دی رزلٹ ہے، کیونکہ انہاں نا سارا سیٹ اپ اسلام آباد تو ریلیٹڈ ہے۔ تے بہترین تساں کی رزلٹ نی رپورٹ ملسن انشاءاللہ۔ اور سر، تے او پراپر اوپن کدوں کری رہے ہو انشاءاللہ؟ پراپر انشاءاللہ عید تو فوراً بعد۔ عید تو فوراً بعد؟ جی۔ چلو ٹھیک ہوئی گیا جناب۔ تے عید تو فوراً بعد جناب جیڑی اوپننگ ہوسی تے سپیشلی ولاگ انہاں نا جناب ایکس لیب نا تے بھائی سلمان اپنا سا انشاءاللہ۔ ٹھارہ سینٹر والے ہو، کیا حال ہے؟ بزی ہو؟ کیا بات ہے جی، اللہ تعالیٰ بزی رکھے جی۔ تے ٹھارہ سینٹر آئی چکے ہیں جناب، اتھے بھی کوئی تھوڑیاں بہت چیزاں رہ گئیاں، او اتھے کنیاں نا۔ وقاص صاحب، کیا بات ہے وقاص صاحب، چھا کیک کوئی عیدی نے تیار کیتے نے؟ تیار ہیں؟ اس پہ لکھا نہیں ہے عید مبارک؟ یہ لکھا ہوا ہے اس کے اوپر۔ اچھا، ہاں، یہ دکھائیں جی۔ واہ جی واہ، یہ دیکھیں جی، عید مبارک کا کیک جی، 18 سینٹر کی طرف سے۔ کیا بات ہے، زبردست، زبردست۔ چلو جناب، اتھا بھی کم تکنے آں، مکے تے جلیے گھر، گرمی بہت۔ A few moments later. ہاں جی ناظرین، ہن آئی گیا گھر، تساں حالت تکنے ہوسو۔ شاپنگ تے چلو جیڑی ہونی سی، او تے گئی ہوئی، لیکن باہر اس قدر گرمی ہے کہ جس نا کوئی اندازہ ہی نہیں۔ تے ہن میں کھانا پیا جناب، اے تکی سکنے ہو۔ برفو والی آئس کریم، جیڑی کسا دور برفا نی تیار ہونی ہونی سی۔ تے گرمی بہوں ہے باہر، تے انشاءاللہ ہن ولاگ کرنے آں اتھے ہی اینڈ، اور اس کی کرنے آں اپلوڈ اور تساں تک پہنچانے آں۔ تے تساں ساریاں کی ایڈوانس عید مبارک۔ جتھے جتھے بھی آؤ، خوشیاں پھیلاؤ اور خوشیاں وچ ساریاں کی شامل کرو۔ اور اس موقع پر دعا کرنے آں کہ اللہ تعالیٰ کشمیر، فلسطین نے جیڑے اندر حالات ہن، جیڑے لوگ غلامی وچ ہن، جیڑی ٹینشناں وچ ہن، اللہ تعالیٰ خیر و برکت رکھے اور انہاں کی آزادی نی نعمت عطا فرمائے۔ کل ایک نویں ولاگ نال پھر حاضر ہوساں، تساں نال ملساں اور گپاں شپاں بھی ہوسن۔ تے ولاگ نے اندر بہت ساری غلطیاں ہو جانیاں شغل میلے وچ، شغل تے لائی نال، تے معاف کرے۔ تے کل ملنے آں ایک نویں ولاگ نال۔ اللہ سوہنے نے حوالے۔ تے چینل لائک، سبسکرائب، شیئر لازمی کریو۔ اللہ نے حوالے۔